تنهنجي ته مرحلي موت پوء ٿو اچي. اول رب ملائڪ موڪلي قرآن واري کي جنت جي بشارت ٿو ڏياريس. اڃا ڏاڍي ڏاڍي چيو سبحان الله. عزرائيل پوء آيو جڏهن مري ٿو مومن مري ٿو متقي مري ٿو قرآن وارو تڏهن الله جو قرآن ٿو چئي تتنزل عليهم الملائڪة الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنة التي كنتم توعدون. جن کي قرآن وڻي ڏاڍي چيو سبحان الله. اڃا وڏي آواز سان هٿ کڻي چيو سبحان الله. جڏهن قرآن واري جو موت ٿو ٿئي هن جي زندگي قرآن پڙهندي پڙهائيندي گذري. ڏاڙهي وارو آ، پٽڪي وارو آ، ديندار آ، الله ان جي رسول جو فرمانبردار آ. رات ڏينهن حيا ۾ گذري، الله جو ذڪر ڪندي گذري. مري ٿو ديندار، ملائڪ لهي آيا، چون پيا الله. او قرآن وارا، او مومن صالح، او نمازي ڏاڙهي پٽڪي وارا، واهه جي حياتي دنيا ۾ گذاري آهي، الله به راضي ان جو رسول به راضي، تون کٽي ۾ بازي، او قرآن وارا الا تخافوا ولا تحزنوا، خوف نه ڪر غم نه ڪر، مبارڪ اٿئي انهي جنت جي جنهن جو رب توسان واعدو ڪيو هو. هٿ کڻي چيو سبحان الله وڏي آواز سان. هاڻي هيئن جو هن جي عاشقن جي، هن جي پتن ۽ پروانن جي جاء ٿي الله جي جنت. ڏاڍي ڏاڍي تي چيو سبحان الله. هيڏي هاڻي منهنجي صديق قرآن وارو جنت ۾ آرامي آ، عمر قرآن وارو جنت ۾ آرامي آ، عثمان قرآن وارو جنت ۾ آرامي آ، علي قرآن وارو جنت ۾ آرامي آ، جو قرآن وارن جي جاء ٿي الله جي جنت. اڃا ڏاڍي ڏاڍي چيو سبحان الله وڏي آواز. جيڪي جنت کپي هو قرآن ڏي ڏي، هي ٿي ڪاميابيء واري واٽ، هي جنت وارو رستو. اولئڪ عليٰ هدًي من ربهم واولئڪ هم المفلحون. سبحان الله ته چئو وڏي آواز سان اڃا بلند آواز سان منهنجا محمد عربي تنهنجا مبارڪ ٿي ڏي هن ڪارخانو ٺهرايو مبارڪ اٿئي ڪارخاني جي هن پٽ پرڻايو مبارڪ اٿئي پٽ جي خوشي جي مبارڪ اٿئي فيڪٽري جي مبارڪ اٿئي زمين جي مبارڪ اٿئي گاڏي جي او منهنجا محمد عربي قرآن پڙهي مبارڪ انهن کي ڏي جن رستو تنهنجي قرآن وارو ورتو آ. هٿ کڻي چئو سبحان الله وڏي آواز سان قرآن وارن کي عرش وارو تنهنجي پڄيان محمد مبارڪ ڏي. اڃا ڏاڍي ڏاڍي چئو سبحان الله. هن ڏينهن جو قلعه پريار وارا ڇا رکيو آ دنيا جي ماحول ۾، ڇا رکيو آ برن بازارن ۾، عزت کپيو ته هن قرآن ڏي اچو. اڃا ڏاڍي ڏاڍي چئو سبحان الله. او الله جا قرآن توڏي هڪ اچي. نوراني اچن، پريان اچن، چڱا اچن، لغاري صاحب اچن، ڇٽا صاحب اچن، قرآن ٿو چوي واعتصموا بحبل الله جميعا. اڃا اڃا ڏاڍي ڏاڍي قرآن ٿو چوي سارا. رسيء کي چنبڙي پئو. اڃا ڏاڍي ڏاڍي جو سبحان الله. اوهين سڀ هن قرآن. هيڏي هر مڙي ته جنت ملي. ڪاميابي ملي. وڏي آواز سان. هر ڪو دنيا ۾ ڪاميابي گهرندو آ. هن آيو جتي اوهان اسان ڪاميابي ڳوليون ٿا اتي ڪا طرح ڪاميابي رکي ڪونهي. ڪاميابي هن ۾ آ. اڃا وڏي آواز سان. صديق ڪامياب ٿيو يا نه؟ چئو ڏاڍي ڏاڍي ڳالهاء. عمر کي ڪاميابي ملي يا نه؟ عثمان سائين کي ڪاميابي ملي يا نه؟ علي کي ڪاميابي ملي يا نه؟ سلمان، طلحه، زبير کي ڪاميابي ملي يا نه؟ بلال کي ڪاميابي ملي يا نه؟ ڇو ته حضور جي غلامن قرآن وارو رستو ورتو. اڃا ڏاڍي ڏاڍي چئو سبحان الله وڏي آواز سان فرمائي ٿو. قرآن وڻي ٿو جن کي وڻي ٿو هٿ ڪم ڪيو سبحان الله اڃا وڏي آواز سان والذين آمنوا وهاجروا وجاهدوا في سبيل الله. اڃا ڏاڍي ڏاڍي چئو سبحان الله جن کي قرآن ٿو وڻي هٿ ڪري چئو سبحان الله. والذين آووا ونصروا اولئک هم المؤمنون حقا. اڃا وڏي آواز سان قرآن ٿو چئي حضور تنهنجا مهاجر غلام هجن يا انصار هيڏي هوڏي. جن هجرت ڪئي، قربانيون ڏنيون، قرآن ٿو چئي اولئک هم المؤمنون حقا، پيغمبر اهي ڪاميابيء وارا آهن. اڃا وڏي آواز سان اهي ڪاميابي وارا آهن. پرياڻو! عبدالله پرياڻ جي ڳوٺ وارا در در جون ٺوڪرون نه کاء، جي ڪاميابي کپئي ته هن قرآن ڏي آ. اڃا ڏاڍي ڏاڍي چئو سبحان الله، اڃا بلند آواز سان حضور جي. مجلس ۾ ابن مسعود آيو، ابن مسعود اوري آ، لبيڪ الله جا رسول، او ابن مسعود کي حضور ٿو چئي، او عبدالله تون منهنجي منبر تي ويهي قرآن پڙهه ته مان محمد تنهنجو قرآن ٻڌان. اڃا ڏاڍي ڏاڍي چئو سبحان الله. هڪڙن جي زبان تي شعر، هڪڙن جي زبان تي گلا، هڪڙن جي زبان تي قصيدا، حضور کي اهي زبانون پياريون ٿي جن زبان تي الله جو قرآن ٿي. اڃا وڏي آواز سان چئو سبحان الله، اڃا بلند آواز سان حضرت عبدالله سائين قرآن ٿو پڙهي، حضور پاڪ عبدالله صاحب جو قرآن ٻڌي. پڙهي ٿو الرحمان. جماعت وڏي ويٺي آ پر سبحان الله جو حال نه اٿس. هينئر ئي توهان جو حال اهڙو آ جهڙو ٻوڏ ۾ لڙهي آيا هجو. ڏاڍي ڏاڍي چئو سبحان الله. اڃا وڏي آواز سان خدا جو قسم کڻي ٿو چوان ماکي مٺي ڪونهي قرآن مٺو آ. مصري مٺي ڪونهي. قرآن مٺو آ، هن جو مٺاڻ جنهن چکيو، سر ڪٽائي ڦٽي پيون، پڇاڙي اهي جوان قرآن پڙهندا رهيا. اڃا وڏي آواز سان، بلند آواز سان، تنهن فرمائي ٿو، الرحمٰن. اڃا وڏي آواز سان. ۽ منهنجي واعظ ڀائيو هن حافظ محمد عثمان جا وري مولود ٿيندا سبحان الله ته چئو هي پياريو سڄي رات الله جو قرآن رنگجي ويا هو بريا بريا تي رب راضي ٿيو هي پياريو جو بريا وڏي آواز سان ننڊ ڦٽائي آيا هو، دعا ٿو ڪيان الله شال اوهان کي هن قرآن جون رحمتون برڪتون شفاعت نصيب ڪري. جن کي قرآن ٿو وڻي هٿ کڻي چئو سبحان الله. الرحمٰن علم القرآن خلق الانسان علمه البيان. حضور جو غلام ٿو قرآن پڙهي، حضور ٿو غلام جي زبان مان قرآن ٻڌي. نبوت جي نيڻن مان پاڻي وهي پيو، عبدالله! اوري آ ته مان محمد باقر پيان. هيڏي ڄاڻو، قرآن پڙهڻ وارن کي، قرآن پڙهائڻ وارن کي دنيا ڀاڪر نه پائي، نواب رئيس وڏيرو هيڏي هارموني ڀاڪر نه پائي، پر قيامت جي ڏهاڙي محمد ڀاڪر پائي ملندو. اڃا وڏي آواز سان هٿ کڻي چيو سبحان الله. هيڏي هارموني هاڻي نچ الائي ڪيڏي چيون، حافظ قرآن هو، ويچاري جي موت ٿي. اٺ ڏينهن ٿيا دستار تي حفظ جي هرڙيار تي اٺ ڏينهن ٿيا ويچاري کي اچانڪ رات جو تڪليف ٿي دم پرواز ٿي هرڙيار تي. جڏهن حافظ قرآن جو جنازو کڻي قبرستان ۾ هليا اتي جي ڏائڻ وارن چيو قبر مان خوشبو پئي هلي. اڃا ڏاڍي ڏاڍي چيو سبحان الله قبر مان خوشبو پئي هلي. دنيا جو گل حيران ٿي ويو. معصوم غلام جي گل کان وڌيڪ سهڻو هو. هيڏي هر مني چي هي پڇا پيا ڪن ماڻهو هن کي اٺ ڏينهن ٿيا ها قرآن جو حافظ بڻيو هو دستار هاڻي ٿي آ ويچاري جو دم پرواز ٿي ويو. ٻڌو عبدالله پرهياڙ جي ڳوٺ وارا خدا جو قسم کڻي ٿو چوان قرآن وارن ۾ خوشبو ئي خوشبو هوندي آ. اڃا وڏي آواز سان چيو. قرآن وارن ۾ رب خوشبو رکي آ. هي جيڪي اسٽيج تي ويٺا آهن ڏاڙهي پٽڪي وارا دين جا مدرسا پيا هلن مسجدون پيون هلن انهن سان نه ڦٽائجانء ڇو انهن جي مٿئون الله جو هٿ آ. اڃا وڏي آواز سان چئو سبحان الله. هارون الرشيد عباسي خاندان جو خليفو ٿي گذريو آ. هڪڙي ماڻهوء هارون الرشيد کي چيو چي هارون! تنهنجو پٽ بادشاهي ٻار جنهن مولويء وٽ مدرسي ۾ قرآن پيو پڙهي، اڄ اتان گذر ٿيو. تنهنجو پٽ بادشاهه جو ٻار ٿي ڪري مولويء وٽ وضو ويٺو ڪرائي. هيڏي هلڻ ۾ ڇا وضو ويٺو ڪرائي. خليفو هارون رشيد هليو، وزير کي به ساڻ کڻي آيو مدرسي ۾. ان وقت مولوي صاحب پير پئي ڌوتا. هارون رشيد جو پٽ ٿورو پاڻي. مٿان جيئن آيو مولوي پريشان ٿيو چي بادشاهي ٻار وڙي هارون رشيد ڀري زبان پنهنجي پٽ کي هنئي وزير راجن قبلا ڇا ڪيو؟ مولويء کي چيو جيڪو بادشاهي ٻار کي تنهنجي وضو ڪرايو هارون رشيد هجي تڏهن ٺران ها جڏهن منهنجو پٽ قرآن واري جا استاد جا پير پنهنجي هٿن سان پاڻ ڌوئي ها. تان جو بادشاهي وارا مولويء کي وضو ٿو ڪرائي، هي قرآن جو حافظ آ، عالم آ، مان تڏهن خوش ٿيان ها جڏهن منهنجو پٽ پنهنجي هٿن سان پنهنجي استاد جا پير ڌوئي ها. اهو قرآن وارن جو قدر هو. هارون رشيد جي محلات ۾ سئو ٻانهيون قرآن جون حافظياڻيون هيون. اڃا وڏي آواز سان هيڏي هاڏي هليا. قرآن مذاق ڪونهي. هيڏي هاڏي هلي. اڄ طرح طرح جون ٺوڪرون. هيڏي هاڏي هلي. ڪرونا جي صورت ۾ عذاب، ماڪڙ جي صورت ۾ عذاب. ڇو؟ اهو ان جي ڪري آيا آهن جو هن کان منهن موڙيو ويو. قرآن کان منهن موڙيو، کول ته قرآن، قرآن چوي ڇا ٿو، چئو ته قرآن سچو آ. اڃا وڏي آواز. ومن اعرض عن ذڪري. سبحان الله جو آواز نه ٿو. اڃا وڏي آواز. ومن اعرض عن ذڪري فإن له معيشة ضنڪا. چئو ته قرآن سچو آ. اهڙي نموني رب اڳ ئي چئي ڇڏيو منهنجا محمد اعلان ڪر امت ۾ قرآن ٿو نازل ڪيان منهنجي ذڪر کي پٺ. تنگ ڪندو مان. هيڏي آيو اڄ هر ڪو ننڍو وڏو پريشان. عورتون پريشان، ننڍو وڏو پريشان. هيڏي آيو پر پوئين پوئتي مڙي ڪنهن نه ڏٺو آ. ڇا جي ڪري عذاب ٿا اچن، ڇا جي ڪري نفرتون آهن. هيڏي آيو ڇا جي ڪري دعا قبول نه ٿي ٿئي. هي قرآن ٿو چئي جيڪي الله. جا عرش وارو هجي معيشت تنگ ڪندو. پوء ڪرونا جي وبا هيڏي هر وڏي دڪان بند ڪاروبار. هن وڏي آواز سان ڳالهايو. ڊاڪٽر به هٿ پٽي ويا. کوپا ڪري سڀني چاڙهيا منهن تي. هيڏي هاڏي هوڏي سڀ انهن کي کوپا. ڊاڪٽرن کي به کوپا. قرآن کي مٺ ڏني هيڏي هاڏي هوڏي. ڊاڪٽر به هٿ پٽي ويا. دڪان بند، ڪاروبار بند، ماڻهو قرض ۾ مبتلا ٿيا. اهو رب اڳ ئي چئي ڇڏيو هو، منهنجي ذڪر کي مٺ ڏيندؤ ته معيشت تنگ ڪري ڇڏيندومانو. هيڏي هاڏي هوڏي. ونحشره يوم القيامة اعميٰ. اهڙي حال ۾ ٻه سزائون ملنديون جيڪي هن کان منهن موڙيندا، جيڪي قرآن کي ڇڏيندا انهن کي ٻه سزائون، هڪ معيشت تنگ ٿيندن ۽ ٻيو قرآن جي قيام جي ڏهاڙي قبر مان اٿندا انڌا ڪري اٿاريا ويندا، انڌا ۽ پوء هن حال ۾ قيامت جو ڏينهن ٿيندو يا نه ٿيندو؟ چيو وڏي آواز سان، متان چوي مان سدائين ناري ڄاڃي ۾ عبدالله پرهياڙ جي ڳوٺ ۾ رهيو پيو هوندم. نه، موت به آ، هيڏي هاڻ منهنجي قبر به آ، وري قيامت جي ڏينهن اٿي الله پروردگار جي آڏو حاضري ڏيندي. قيامت ٿيندي يا نه؟ الله جو قرآن ٿو چئي قيامت جو ڏينهن ٿيندو. چئو ته قرآن سچو آ. وڏي آواز سان. ونفخ في الصور فاذا هم من الاجداث الي ربهم ينسلون. جڏهن اسرافيل صور ڦوڪيندو، قرآن ٿو چئي هزارين سالن جا مري ويل ائين کنڀن جيان قبر مان اٿندا. ڪن مڙي قرآن پڙهندس انشاء الله پوء ڪلاڪ ڳالهايم اچ ته قرآن پڙهان اڃا وڏي آواز سان اهڙي حالت ۾ الله جو قرآن ٻڌي حياء جو ڏينهن ٿيندو اسرافيل صور ڦوڪيندو جنهن ڏهاڙي مئا قبر مان اٿاريا. ڳوٺ ۾ قرآن پيا پڙهائين. ڪنهن ڳوٺ ۾ هينئر ڦڪڙ هل، باجا، بينسري، يڪتارو، چپڙي، پر واه اڄ عبدالله پرهياڙ جي ڳوٺ ۾ الله جو قرآن پيو پڙهجي. وڏي آواز ۽ قرآن جي وڏي هستي آ. وڏي آواز سان الله جو قرآن سڄي قيامت جو ڏينهن. جو وڏي آواز سان ايندو. هيء مهربان جي قيامت جنهن کي توهان ڀوڳ ڀانئيو هو، اڄ ڏسو قيامت ته پتو پئين. منهنجي سائين فرمايو، قيامت جي ڏينهن هڪڙا قبر مان اٿندا، چهرا ڪارا هوندن، ٻين جا چهرا روشن هوندا. قرآن چئي ٿو، يوم تبيض وجوه وتسود وجوه، هڪڙن جا منهن ڪارا، هڪڙن جا منهن روشن هوندا. حضور کان غلامن پڇا ڪئي، او منهنجا سهڻا، روشن منهن وارا ڪير، ڪاري منهن وارا ڪير هوندا؟ حضور ٿو چئي، روشن منهن وارا نمازي هوندا. ڪير ڪير هوندا؟ جن جا چهرا روشن هوندا قيامت جي ڏينهن نمازي هوندا. پنج ئي عضوا هن نهار ڪري، چهرو، ٻه هٿ، ٻه پير، قيامت جي ڏيهاڙي انهن مان روشني هلندن. هيڏي هوڏي حضور جو پري کان سڃاڻندم ته هي مان محمد جا. اڃا وڏي آواز سان اڄ وري نماز ڪونهي عبدالله پرياڻ جي ڳوٺ ۾ هيڏي هاڻي شل نه ميلو ٿيو. ملاح کڻو تي ڪڪڙ جو ميل تي پاڻ ته نوجوان ڏنا پر پوڙها ڪراڙا نه ڪو ڏند نه ڪو ڏاٺ. هيء عمر تنهنجي ميلي گهمڻ جي آ. هيء عمر اڇي ڏاڙهي ٿي وئي آ. هيء عمر الله کي راضي ڪرڻ جي. اها ڳالهه غلط ٿو ڪيان. هيڏي هاڻي اڇي ڏاڙهي ٿي وئي آ ته به ميلن جا شوقين، ميلن جا مور. هيڏي هاڻي قيامت جو ڏينهن ٿيندو، الله جي آڏو حاضري ٿيندي ۽ بي ايماني ٿي مرندي، قيامت جي ڏهاڙي پنهنجي شڪل پاڻ به سڃاڻي بي نمازي نه سگهندو. ٻڌي ڇڏ لفظ هيڏي هاڻي. حضور تنهنجي نوراني چهري وارا نمازي هوندا. ڪير هوندا؟ وڏي آواز سان هيڏي هاڻي نمازي ۽ جن جي چهري ۾ نور هوندو سي بي نمازي هوندا. قرآن کي کول ڀلا قرآن نمازي ڪاڏي ويندا بي نمازي ڪاڏي ويندا قرآن 29 پارو سورت. المدثر قرآن چئي ٿو پهرين ماضي جي حڪم ۾ ويندا. توهان کي جنت کپي يا جهنم؟ سڀ ڳالهه وڏي آواز سان ڳالهاء. جنت کپي يا جهنم؟ هن کي لوڏو ڏي، هن کي پوئتي ننڊ جو ڪو ڇڪو ٻڌل اٿس. آيو هو ڪربلا لاء، ڏاڏي جو سوال آهي. اڃا وڏي آواز سان ننڊ ڇڏيو، قرآن ٻڌو. توهان کي جنت کپي يا جهنم؟ جيڪي جنت کپي ته مٿي کڻو. هيڏي هل هلي، توهان کي جنت کپي ته پوء جنت جو رستو اٿئي نماز. نماز جنت جو رستو، قرآن جنت جو.